الظهور الأول لسماحة آية الله العظمى المرشد الأعلى في الجمهورية الإسلامية. الحشد الشعبي كلكم سمعوها، راح يقتلوا لكم واحد واحد. اخذوا عناوينكم من زمان، المخابرات الامريكية وخلايا الموساد التي تعمل في نص بغداد وكربلاء والنجف اخذت كل مواقعكم، اذا تطيرون للسماء تندلكم. راح اقول لكم كلمة، كل واحد رفع شعار بما فيهم هذا البغل لمساعده ايران لن يبقى على وجه الارض. ايران راح تنخبز خبزه العباس، خبز العباس. ايران فيها طبع، اللي يحترمها ما تحترمه، والناصح إلها تعتبره لوقي إلها. وفشر على حدا أن أكون أني أمسح شوخ الحدا كان من يكون. سماحة السيد دونالد ترامب آية الله العظمى المرشد الأعلى للجمهورية الإسلامية والشروقية العراق، أبناء أم حازم العطوانيين من أذناب وذيول إيران، صقاركم أبو إيفانكا.